بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشونانی پاکستان ءَ اقوام متحدہ مشن ءِ پیسریگیں چیف مشن محترمہ میو ساتو ءَ چہ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ برجاہیں انسانی حقوق ءِ ہلاپ ورزی، زوری گمشدگی، ماورائے آمید گس کوش، ملک ءَ زہرشانی ءِ سلسلہ ءِ بابت ءَ سرپد کتگ۔ اقوام متحدہ ءِ چیف مشن محترمہ میو ساتو ءَ کمک کتگ ءُ کیس ءَ اقوام متحدہ ءِ ہمگرنچیں سیکشن ءَ دیم دیگ ءِ یقین دہانی کنائینتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشونانی پاکستان ءَ اقوام متحدہ مشن ءِ پیسریگیں چیف مشن محترمہ میو ساتو ءَ چہ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ برجاہیں انسانی حقوق ءِ ہلاپ ورزی، زوری گمشدگی، ماورائے آمید گس کوش، ملک ءَ زہرشانی ءِ سلسلہ ءِ بابت ءَ سرپد کتگ۔ اقوام متحدہ ءِ چیف مشن محترمہ میو ساتو ءَ کمک کتگ ءُ کیس ءَ اقوام متحدہ ءِ ہمگرنچیں سیکشن ءَ دیم دیگ ءِ یقین دہانی کنائینتگ۔